ومن یستغن یغنہ اللہ، و کسے کہ چہ اللہ وژنودی لوٹیت، اللہ آرا وژنود۔ نوبت نہ ایت کہ بروت واجہاں چنڈینان، یا اے رسم و رواج سلین و گندگیں کہ مرد شام و فلان شام و اے درس میں مرحوم والد صاحب اللہ پاک غریق رحمت کن ہمیشہ گوشگا نام مرد شام ہیں، بلے ہستیں پہ زندگی نا۔ اے در گژنے ایجاد ہیں۔ ہاں۔ اسلام تعلیماتانی تہا وردن ء وارینگ و پوشاک ء پوشائینگ ء ترغیب سک باز آں، بلے اے پیم ہم نہ۔ اے ہمیشگی عمل آں۔ پمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کن، دیگا کہ گرادے آپ پشکانے ہنسگے آپ گیشتر مان۔ تامی ہم پرشی نہ رو۔ نانی پچے یک لاکوٹے آرت گیشتر مان کہ ہما سرشگی آرت تا۔ بدے گڑا کیت۔ چہ تئی گورا کہ روت، گڑا چہ رب گورا کیت۔ تجربہ بکنے۔ جی ہاں، حلال و پاکیں رزق واہند تجربہ بکنن تو پچار۔ اگہ نہ دیستش بگوش۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، کسی کہ وتا پاک و بے عیب داری چہ پنڈگ عیبا، اللہ آرا بے عیب کن۔ و کسی کہ وژنودی طلبگارن و وژنودی پیش داری چہ وتا، دیمتر گندیں عجیبی نکتہ۔ سبحان اللہ۔ و اللہ رب العزت آرا چون کن؟ یعفہ اللہ، اللہ آرا پاک و بے عیب ہم کنت و دومی، ومن یستغن یغنہ اللہ، اللہ آرا غنی و وژنود۔ ومن یتصبر یصبرہ اللہ۔